السلام علیکم، محمد پرویز یوٹیوب چینل، جیویں کہ تساں ساݙے ݙیہدے راجن پور منڈا دا۔ اڄ دا ساݙا ولاگ جام پرویز صاحب۔ تے اڄ دا ساݙا ولاگ سٹارٹ تھیندا پیا، اساں اپݨی دکان پنچر تے آئے ہوں۔ تے ساݙے نال عارض لڳدا پیا، نواں سیٹ اپ ہے، او سب ݙکھینوں۔ تے اساں ہݨ ویندے پیوں اپݨی دکان دے اُتے، اپݨی دکان تے ویسوں، اپݨی دکان تے ویسوں۔ ودا سئیں بسم اللہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ودا آرا وݙا لوائی پیا ݙیکھو۔ اے سنگت آرا نواں سیٹ اپ کریندا پیا ݙیکھو۔ نویں روٹین ہے، نواں سارا کجھ سیٹ اپ۔ صادق، کیا طریقہ ہے یار؟ آرا چل۔ اے ٹرین والا آرا ہے۔ اے ہاں، ہندو تو ایاں گلکڑ چاپتے ہم سے، ہاں۔ بھلا ایویں آپے چھلیسے ویندا۔ ہاں۔ تہاکوں چھلیسن یا کائنا صرف؟ اے، تیݙی خیر بابا۔ آہا، چکھدے پیو سی؟ اے، جی وے جی۔ اے چکھݨ دے صرف بندے ٻاہر تے کہنا کرایہ کیتی۔ ہاں، کرایہ کیتی۔ پچھے یارا صحیح ہے، صحیح مت کرایہ گھن گھنے، ہاں۔ ہاں، گودا سئیں۔ نہ، نہ، سانوں نہیں گھندا، اساں رات دے مڑے چوکیدار ہے نا، نہ، گودا سئیں۔ آ چوکیدار ہو۔ ادا تینوں کرایہ گھن کے ݙیساں۔ ٻہݨ دا کرایہ، ݙو پنڈوں چاہیے، اے ٻہݨ دا کرایہ ہے۔ پتہ کتنا لوکاں دے ہوسن، پتہ کتنا گھندا ہوسے۔ اچھا، اے ڈبے تے رکھے، انہاں دا کیا کرایہ کیتی ٻیٹھو؟ ہک ٹیپ لا کے ݙے، کھا پی ہضم کیتی ٻیٹھو۔ ساری بیماریاں توتݨ بڑھ دے ہی سامنے دو، ہاں، کھا کھا دے، ہاں۔ جیڑھی مݙی ہے زپ، مائی او ݙیکھو، پاپڑ، بوتلاں، جی ہے، جی۔ شاپر خالی ہوئی، نشانیاں رکھی ہوئی، ہاں۔ سنگت، اساں ہݨ اپݨی دکان تے ویندے، دکان توں اساں ٹھیک ہے۔ اے اساں اپݨا چارے وغیرہ چاوݨ آیا سے، چارے چینے پیوں۔ تے چارے چا تے اساں ہݨ اپݨا دکان تے ویندے پیوں۔ اے چارے جو پاور بینک بھل ڳئی میکوں دکان تے اتھائیں۔ تے اساں اے اپݨی چا تے ہݨ ویندے پیوں۔ اے اساں اپݨی دکان تے ویندے پیوں، ہائی وے تے ویندے پیوں۔ اے ماشاءاللہ گھاہ سوہݨا۔ اے فیکٹری ہے، فیکٹری۔ اے ہر چیز۔ اے ݙیکھو۔ ہائی وے دی ٹریفک بڑی خطرناک۔ اے اتھاں بڑی خطرناک اے روڈ ہے خدا۔ وݙا حادثے تھیندن۔ اے ݙیکھ اساں ہی سمو پرے تھیندے پیوں۔ اساں ویندے پیوں اپݨی موٹر سائیکل، بائیک تے۔ اساں ہݨ ویندے پیوں اپݨی دکان تے۔ اے ݙیکھو کماد۔ ماشاءاللہ وݙا سارا تھی ڳئے۔ اساں ݙیکھو میری گاݙی وی ختم تھی ڳئی ہے۔ اللہ کرے ݙیسے، اللہ پاک پیسے ݙیسے، روزی کیتی پیوں۔ اللہ حیلے کیتی پیوں۔ اللہ کرے روزی لڳ ویسی کوئی نہ کوئی۔ تے موٹر سائیکل وی نواں ختم تھیا پئے، غریب شودا۔ موٹر سائیکل گھنسوں اساں۔ اے کلیم نہ بھائی نا، اے 25 دی وݙی ڈھیری ہے تھلے، اُتے کوئی 22 تے 20 پیا ہے۔ ٹھیک ہے جی، اے لما ہے سائیڈ پیا۔ اے 28 فٹ شروع ہوندا پیا پہلی آئٹم، 28، 30، 32، 34، 36، 38، 40، 41۔ لما مال تاں کافی سارا پیا جی، اے ویکھو نا، اے ہک آئٹم 42 دی، 40۔ اے سامݨے دیوار نال کھڑا 12 فٹ the پیا۔ 14 توں ہتھ تھلے لڳا پیا جی۔ اے اورا جیڑھا 22 دا پیا تھلے، اُتے لڳا 14۔ اے 16۔ اے تھلے 18۔ آ 18، 20 تے 22 اتھے پیا جی ہے۔ انہاں وچ چھوٹا کوئی نہیں، ایویں حال حال پائی ہوئی ہے۔ اے کجھ ویسٹ والے پئے، کوئی اڳلے پئے جی، مک جاݨا تاں۔ ویندے پئے جی۔ اے گودا چوری ڈکرے چنے پئے، ݙو رکشے بھری ویندے ہن۔ پٹھان کوں میں آکھساں، اندھاری دے وچ توں گھر ڳئی پیا۔ اے ݙو ڈکرے بھر ڳئے نی رکشے نے حسین۔ ایویں نہ ݙو رکشے بھر ڳئی۔ ہاں، اے ݙیکھ، اے ہک چور اے ہئی، ٻیا چور اے ہئی۔ نال ہناں دا چھوٹا بھتریجا ہی ہئی۔ تے اوݙے ݙیکھ، او ٻیا رکشہ اوݙے ݙیکھ تے رلیا، لݙیا کھڑی۔ اے گودا وݙیا چوریاں کرݨ دے اتھاں اݙے دے وچ نال ٻیا سبزی چوری کیتی ودے نی، کدو کیتی ودے نی چوری۔ ہاں وے، چوری سبزی چلو۔ یار کیوں کرن ہو چوری یار، لوک نہ کیتی کرو چوری۔ ضرور ہے۔ یار اڄ خطری جگہ شعر میں تو سݨاوے تاں اڄ۔ یار سݨا یار، ایویں نہ کر یار۔ آکھ یار، شعر سݨا یار۔ بشر۔ او بشر، یار آکھ یار، بھتریجا شعر مہر سݨاوے کوئی یار۔ یار میں روڑی کیا نے والا ویڈیو کٹ چھوڑیساں یار، ویڈیو کٹ چھوڑیساں، ویڈیو کٹ چھوڑیساں۔ ہاں۔ یار اساں کیا نے ویڈیو کٹ چھوڑیسوں۔ توں یار آکھ۔ او یار کوئی شعر میں تیری نہیں بنی نہیں یار، یہ اتنا ہی۔ یار، کچرا گھر کے یار، سمجھ نہیں لڳدی۔ یار۔ یار سݨا شعر، شعر سݨا یار۔ جیڑھے بکھ دے حالات بݨے، شعر شریف بھل ڳئے۔ آہا، جیویں۔ اڳی دے۔ پہلے سامݨے آلا، سامݨے پتہ لڳے پرلیاں کوں وی جوان شعر و شاعری ودے راجن پور دے وچ۔ ہاں، تے اللہ دا بندہ میرے کوں پیسے ݙے ویندن۔ امریکہ وݙا ڈالر ݙتی پئے، ایویں نہ کوئی ڈالر ݙتی پئے۔ ہاں، اے بڑا ڈاکو ہے جیڑھا رات دا ٹینکا چوری کریندے۔ رات دا ٹینکا چوری کریندے، ہاں۔ ہاں، دیکھ۔ کتنے ٹینکا چوری کیتی یار؟ چار پنج ہی ودا۔ چار پنج؟ کوئی اندھاری دے وچ؟ اندھاری ہے۔ بڑے یارا کٹو تھیندے نے اندھاری دے وچ۔ وݙے چور ہوندے وے نیڑے ݙیکھ۔ کے جیڑھا چور کھڑے؟ وݙا وݙا چور ہے کھڑے۔ کوئی شعر تاں سݨا یار، ایویں ایویں سݨا کوئی ایویں ہے نا۔ سݨا کوئی یار، کیا ہی مسئلہ؟ ہاں، اڳی دے۔ سݨا یار کوئی۔ آ یار، دو نہیں پتہ، لو میں آکھاں، چوری سلی جانے نے، نامراد۔ خدا سئیں آہستہ آہستہ کھاؤ، ساکوں کھاوݨ ݙیو، غریبیں دا، ساݙا وی حصہ رکھو روٹی دا۔ ساݙا وی حصہ، یکا بوٹے کھا ڳئے وے۔ اے دا۔ ترے بچے روٹیاں۔ میں کیا کرتا، میں تاں ہک روٹی میرے واسطے ساری بچیسے۔ کھا ویسے، ایݙے کو جیڑھا جوان 10 روٹیاں پی ویندے۔ گودا کھمݨ وݙی لشکارے ماری پئے ݙیکھو۔ گودا بارش آندی پئی ہے، روٹی کھا گھنوں ہاں۔ جیویں ہے نا۔ گودا اساں روٹی کھا گھنوں، روٹی ٹک ݙیکھیں کیوں۔ ماشاءاللہ اڄ وقتی روٹی ساݙی آ ڳئی ہے، پک ڳئی ہے تازہ، اساں روٹی کھاندے پئے، روٹی جئیں کھاوݨی ہے اڄ نادرا دفتر آ ونڄو، نادرا دفتر۔ ایویں نہ گودا۔ بلا کھڑکاویں نادرا دفتر دا در، ساݙا نہ کھڑکاویں، کیویں؟ ہاں۔ گودا ساݙا دفتر نادرا دا کھڑکائے، ساݙا نہ کھڑکائے، بلا بھی تو روٹی کھاݨے ملدے، ایویں نا؟ گودا اے ستا پیا ہوندا ٻاہروں کھٹڑے دے اتے، میں ہوندا اتھاں کھٹے دے تے، ہن ہالے تک میں گھر کائنی سمدا، گرمی ہوندی ہے۔ بجلی ویندی ہے پئی نا، ولا گرمی لڳ ویندی ہے۔ ایں وجہ کوں میں ولا اتھاں سمدا۔ اے کھٹڑے دا وݙا کھٹڑا ہوندے، نشانی اے وے، بغیر مچھر دانی توں سمدے۔ گودا ایویں کہنا، مچھر تیݙے دوست ہن کہنا؟ مچھر ایندے دوست ہن، گودا مچھر ایندے دوست ہن۔ ہاں۔ وی آئی پی دوست ہن نا؟ واپس۔ ہاں۔ میکوں کھا ویندن، میں مچھر دانی جھونا ولا ہی میں کھا ویندن۔ ٹھیک ہو، میں کشاں دے۔ اے ݙیکھے شیر جوان ہے جیڑھا مچھر نال بھڑدے ساری رات۔ السلام علیکم دوستو، اساں اڄ تہاکوں اپݨا گودا ملیندے پئے، گودے کوں اساں روٹی آنی تے۔ گودا سئیں اڄ تاں خوش ہوسو، روٹی تہاکوں آنی تے سے۔ اڄ تاں گودا بدل شدل تے کھمݨ شمݨ تے چمکارے شمکارے۔ تے اڄ تاں لائٹاں وقتی ٻلوا کے ݙن وے، کیا مسئلہ ہے یار؟ کوئی گانا سݨاؤ، کوئی موسم شوسم، موسم برسات ہے۔ ہاں، موسم یہ کہ گودا گودا نہیں سݨیندا تاں اساں سݨا ݙیوں۔ موسم ہے برسات دا، اوئے ہوئے، کلہا نہ ونڄ رات دا، ٹک وے جانی ٹک ونڄی پیا سویلے۔ آہا، جی وے جی۔ بڑا چنڳا لڳیا گانا کہنا۔ ݙسی، ݙسی۔ اساں تھوڑا فنکار منکار کر، تھوڑا ٻاہر گھندوں پشت مشت ٹولے جی۔ اچھا، پشت مشت۔ ݙیسو حال تساں۔ بس ٹھیک۔ بس ݙر لڳا پئے بارش۔ اچھا، سنگت کمنٹ اچ آہدی کہ کوئی ولاگ پہلے جیویں ٹرینڈنگ کریندے ہاوے، اوویں کیوں نہیں بݨیندے پئے؟ ہݨ سنگت کوں ݙس، تھوڑے جی حالات ماڑے ہن، کیا ہن؟ تھوڑے جی حالات خراب تھئے پئے نا۔ اچھا۔ جی ڳالھ ہے، کل پرسوں والا بڑے سن لوگ ہیں۔ اچھا، اچھا۔ صحیح ہے۔ جو ساݙے بھرا پسند آوے۔ اچھا۔ گودا تہاکوں ولاگ دا انشاءاللہ کل تک سمجھ لڳ ویسی۔ اساں ولاگ اوویں ٹرینڈنگ کریسوں جیویں پہلے ولاگ بݨیندے ہاسے۔ تھوڑے جی شادیاں وی ہن تے تھوڑے جی گھر دے مسئلے مسائل ہن۔ تے میں ہی سنگو ٻاہر رہ ڳیا تے چھوٹے میرا بھائی او گودا صاحب، چھوٹے میرے بھائی گودن، اساں تھوڑا جی او دکان والی سائیڈ تے رہ ڳئے تے میں تھوڑا جی ضلع چینج کر تے ڳیا ہویا ہاں، شادی تے ضلع مظفر گڑھ ڳیا ہویا ہاں۔ تے اساں ہݨ آ ڳئے سے۔ انشاءاللہ دوستو کمنٹ ٹینشن نہ کرو، تہاکوں انشاءاللہ ولاگ کی کل یا لڳ بݨسی نا، ݙاڈھا ولاگ بݨسی تہاکوں۔ اب ولاگ کے نال اساں رڄا ݙیسوں، رڄا، رڄا ݙیسوں، بے فکر تھی ونڄو۔ ایویں گودا رڄا ݙیسن گانا۔ اے ہا۔ الشان رڄا ݙیسوں۔ اے ہا۔ اچھا، اڄ ماشاءاللہ اللہ کنوں دعا منگوں، خیر دی بارش آوے، چھوڑ ولاگ ڳالھ چھوڑ۔ اللہ دی رحمت کنوں دعا منگوں۔ گودا اساں ہوندوں اتھیں دکان دے وچ تے میرا گھر یہاں 1 کلومیٹر دور ہے تے چھوٹا بھائی ہے، دکان ہے ساݙی نادرا دفتر دے سامݨے۔ تے اے لائٹاں وغیرہ ماشاءاللہ جون دا لائٹاں لڳن، کیمرے لڳن، بہترین ساݙا ماحول بݨ ڳئے اور کوئی خطرہ شطرہ کائنی ہوندا ساݙا۔ اے بائیک جیڑھی موٹر سائیکل ہے، اے ایویں ٻاہروں کھڑی رہندی ہے سرعام، کوئی ہتھ نہیں لانا، کیوں کہ ساݙی اللہ دے شکر، اللہ پاک قوم دی عزت ݙتی ہے، ہر شان شوکت ݙتے۔ ایویں نہ کوئی شان ݙتے تاں اللہ پاک کہیں ݙتا۔ اساں ہک سرائیکی دی مثال ہے، دہشت آہدے، دہشت۔ بھئی ساݙی دہشت ہے، ساݙی دہشت نہیں، اللہ دا شکر، اللہ پاک عزت ݙتی ہے ساݙی، ٹھیک ہے نا؟ تے اڄ دا جیڑھا موسم ہے، بہترین اعلیٰ قسم دا ہے، وی آئی پی ماحول بݨیا ہوا ہے۔ تے اڄ بارش دا وی امکان ہے۔ اے سئیں رانا صاحب کہنے ٻیٹھن، دکان کھولی ٻیٹھن، ٻاہر ٻیٹھن تے شٹل سٹ تے۔ تے دکاناں وی اوویں 8 وڄے بند تھی ویندن، لاک ڈاؤن they ݙیہاڑے ہن۔ عید تک چھٹیاں ہن، ختم ہن، ہݨ لاک ڈاؤن ولا شروع تھی ڳئن۔ تے اساں ہݨ روٹی کھامسوں، جئیں دوست روٹی کھاوݨی ہووے تاں آ ونڄے۔ پکیا وݙا گوشت پئے، ٻیا کشا کائنی پکی پئی، وݙا گوشت پکیا پئے۔ وݙا گوشت، وݙا گوشت سوچا۔ میکوں کھاوݨ سوچو کنا۔ ہاں، کیوں نہ کھاوݨ؟ خدا دے کھاوݨ ساں، ہائے ہائے، گودے من ڳن۔ اے، اے نہ کر، روٹی میکوں کھاوݨ ݙے یار، میں کھمساں ٻوٹا۔ کیا مسئلہ یار، ٻوٹا میں کھمساں۔ اچھا چھوڑو یار، اساں ہݨ گودا روٹی کھا کے، روٹی کھاوݨ توں بھرا دوست بھراویں کوں اور ملسوں انشاءاللہ۔ اڳلے ولاگ دا انتظار کرتے رہنا اور کل دا ولاگ ساݙا ہائی لیول تے بݨسی۔ زونگ زونگ کریسی، زونگ۔ السلام علیکم، میں محمد پرویز یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو حاجن پور منڈا دا سرائیکی ولاگ۔ اڄ دا سرائیکی ولاگ ساݙا بݨدا پئی۔ تے تہاکوں اڄ ݙوجھی ݙیہاڑ ساݙے ضلع راجن پور دے وچ، پنجاب، جنوبی پنجاب دے وچ بڑیاں اندھاریاں تھیندیاں کھڑن، بڑے نقصان تھیندے پن تے بڑے حادثے تھیندے پن۔ تے اساں اے تہاکوں بادل، اے بادل ݙیکھو، اے بارش دے بادل ہن۔ تے ایویں ہݨ کݨ مݨ شروع تھئی کھڑی ہے تے بارش وی شروع تھیوݨ والی تے اساں ہی دکان بند کر تے ویندے پیوں تے بڑے نقصان تھیندے پن۔ تے کل اے چھپرا ڈھے پیا ہا، اے چھپرا، اڄ اے چھپرا بݨا کھڑے نے، محنت کیتی نے، ٹائٹ ٻدھے نے، ٹائٹ ٻدھݨ دے بعد تے اڄ ماشاءاللہ اندھاری اڄ وی آئی ہے۔ اڄ اللہ دا شکر، اللہ پاک کرم کیتے، بچاؤ تھی ڳئی ہے۔ بچاؤ تھیوݨ دی وجہ کہ اڄ بارش تہاکوں ݙکھیسوں بھئی سنگت بارش کیویں ہے، کیا رولا ہے۔ تے اے مزدور کائنی ہے اندھاری بارش دی وجہ کنوں، تے اے ٹرالے ݙیکھو جیک چائی ویندے پرلا۔ اے جیک چیندا پئی۔ اے روڈ دے اتے سلیاں آ ڳئن۔ اے روڈ تے سلیاں آ ڳئن۔ بڑا نقصان۔ تے اے ݙیکھو، ایݙو بدل جیڑھا بݨیا ودے، ݙاڈھا بدل بݨیا ودے، تے بارش دی امکان ہے، بارش دا امکان ایویں بݨیا ودے ݙاڈھا۔ تے ساݙا پیارا دوست حسین نال کھل مذاق خاص کریندے سے۔ تے اڄ وہی گھر وقتی ڳئے پیا۔ تے اے ݙیکھو کھمݨ وغیرہ، اے ݙیکھو چمکارے کھمݨ دے، اے ݙیکھو کھمݨ دے چمکارن، ایویں کھمݨ دے چمکارن، وݙے چمکارن کھمݨ دے۔ تہاکوں ولا ہی لشکارے ݙکھیسوں کھمݨ دے۔ ساجی بورڈ دے نال وینوا تساں بھئی خیال کرو۔ السلام علیکم، میں محمد پرویز یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو راجن پور منڈا دے۔ جیں سبسکرائب نہیں کیتا تے پہلے سبسکرائب کر کے، سبسکرائب کرݨ دے بعد بیل آئیکن دباتے رہنا۔ تے اڄ دی ساݙے ضلع راجن پور دے وچ بڑی اندھاری، دھواں دھار دے نال ہے۔ تے تہاکوں اڄ دی اندھاری تے بڑے نقصان تھئے پئے اندھاری دے وچ۔ اے ݙیکھو جوان چھپر سٹے کھڑے۔ تے اے ݙیکھو طوفانی اندھاری ہے، بڑی ظالم۔ اے ݙیکھو ہوا ݙیکھو، درخت نال ڈھاندن۔ تے بارش وی کݨ مݨ تھیندی پئی ہے تے شروع تھی ڳئی کݨ مݨ وی بارش ہے بھائی۔ تے ہک ٹریکٹر ٹرالی والے وی کھڑ ڳئے تے ہر چیز۔ اے بڑا نقصان تھیندے پئن تے میݙے اپݨے وی بانس تپلاں ڈھے پئن تلے، بھلا انہیں کوں سدھا کیتم۔ تے بارش دی وی کھنگار کھنگار آ ڳئی ہے۔ میݙے جوان نکلدے پئن، بڑے جوان، بڑی اندھاری آ ڳئی، بڑا اساں اپݨے بھینیں کوں ݙکھا ݙیندوں، اساں ہک واری انتظار کروں۔ اللہ پاک دا کرم ہوندے، ہر چیز اللہ پاک کرے تے کرم کرے۔ تہاکوں ݙکھیندے اندھاری وغیرہ۔ بارش دی کھنگار شروع تھی ڳئی ہے۔ بڑی، بڑی تیز، جیویں کہ درخت وغیرہ نکلدے۔ اللہ پاک کرم کرے۔ او ݙیکھو بھئی ریڑھیاں کم کیتے پئن، ریڑھیاں کٹیاں تھیندیاں۔ چڑھے ٻیٹھن جوان ریڑھیاں تے وی۔ اتنا زرہیلی بڑا طوفان ہے، بڑی ظالم اندھاری ہے، کالی اندھاری ہے۔ استاد جی، بوٹ دے نال ویندو وا، تساں بھئی خیال کرو۔ بوٹ دے نال سارے استاد ویندے سی۔ خیال کرو، استاد جی، بوٹ دے نال ویندو تساں بھئی۔ ہائے، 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 ہائے۔ استاد جی، بارش ہی سٹارٹ تھی ڳئی ہے۔ استاد صاحب، بارش ہی سٹارٹ تھی ڳئی ہے سائیں۔ بارش ہی شروع تھی ڳئی ہے۔ ماشاءاللہ۔ جی واقعی۔ کیویں ڳئے بھلا سی؟ بل بھرݨ ݙو۔ ختم تھی ویسی۔ ݙیکھ گھنو بھلا۔ آیا بھلا ویسو۔ آیا۔ باری مرضی خدا۔ ہاں، میں نہیں ویندا۔ میں کیا کرݨ ویندا؟ ݙو چکان کی تائی جھلی ودے صاحب۔ میں نہیں ویندا، میں نہیں بھرݨ ویندا، خدا بل میں نہیں ویندا بھائی، آپ رکھو، آپ بھرو۔ ریڑھی بندے جھلی ودن، ساکوں کون جھلیسے؟ دکان نہیں نظر دی میری۔ دیکھو، آپ کوں پک لڳ میں دھک۔ آکھے ٹائر جا یار۔ پتہ بڑی مذاق ہے ریڑھی والے دی، آہدے ٹائر جا یار آ۔ جی ہاں، اتنا اندھاری گیس، ہاں۔ ونڈو لڳی پئی، او ڈھے پئی ہے۔ چھپر ݙیکھ ماسٹر دے ڳئے۔ ماسٹر صاحب دے چھپر ڈھے پئے، ہاں۔ بڑا نقصان تھی وے بھائی ڳیا۔ اوئے۔ اے ݙیکھو سی بڑا نقصان تھی ڳیا۔ ماسٹر صاحب ویڈیو بݨا۔ تھک پیو اندھاری کنوں خدا۔ پتہ نہ کہ ہݨ کوئی صاف تھی جھڑ آ ڳئے بارش والا۔ اے تہاکوں جھڑ، بارش والا جھڑ ݙکھیندے پیوں۔ اے ݙیکھو جھڑ آ ڳئے، پچھوں بارش بݨ ڳئی ہے چنڳی ٹاپ the. موسم بہترین بݨ ڳئے۔ عالیشان ماحول بݨ ڳئے۔ اے استاد جی، کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہے جی، فٹ ہے جی۔ وے، اڄ ہیکوں کیا تھی ڳئے؟ اڄ کوار بڑی کھڑی ہے۔ ہیکوں کیا کوار بڑی ہے؟ ہاں۔ میری جند، میں آپ کی معشوق کو ملدا پیا، میری معشوق ݙیکھ۔ اے میری معشوق، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے، اڄ تاں کوار بڑی کھڑی، مٹھی مٹھی کوار بڑی کھڑی ہے۔ اللہ دی رحمت، دعا ہو تیری۔ ملسے، ملسے، ݙیسن، ݙیسن، اینا ملسن۔ توں اندھاری کنوں تاں فارغ تھی، اے ݙیکھ۔ تیکوں تاں اندھاری نہیں بچݨی۔ اڄ گودا وݙی گندی اندھاری ہے۔ نہ پچھ ہاں۔ اڄ تاں ٻڈھا کر ݙیساں۔ ٻڈھا کر ݙیساں۔ گودا اندھاری کنوں ہݨ ساݙی لم نہیں کھڑدی ہاں۔ لم ݙاڈھی آوݨ پئے ڳئی ہاں ساجی۔ ہاں، جیڑھی اندھاری ہے آکھ۔ بھر ݙتے ساں۔ ماریا اڄ آخری سٹ کنے تے کر ماحول بݨا ݙتے ساں۔ ہݨ موسم بہترین ٹھر ویسے ہاں، گرمی کوں کڈھی ڳئی ہے۔ دھرتی گرم تھی ڳئی ہے، ہاں ساجی۔ ختم تھی ویسن۔ بارش تھی پوے نا۔ آمین۔ ہاں۔ اے ݙیکھو سی ہݨ موسم پیارا ݙیکھو، اندھاری کنوں بعد موسم کیویں لڳدا پئے۔ موسم بہار بݨ ڳئے یا کہیں بݨ ڳیا۔ ساجی موسم بہار بݨ ڳئے کہنا۔ ہاں۔ گھر ویندے پئے سہی۔ آیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چھوہریں دا تمبو ڈھے پئے۔ بڑا نقصان تھی پئے یار۔ بڑی اوکھی اندھاری ہے، اے ݙیکھو اپݨا تپلاں وغیرہ یہ وہ ڈھے پن۔ کوں اݙر ڳئن، ولا بݨائے سے، سدھا کیتن سے۔ بڑا نقصان اندھاری دے وچ تھیندے پئے۔ میݙے اوݙے بانس، تھوݨیاں وغیرہ۔ اللہ خیر کرے، اللہ پاک کرم کرے، ہر مسلمان دی خیر ہووے۔ ٹھیک 5 وڄے اندھاری ہوئی ہے، بڑی ظالم اندھاری ہوئی ہے، جیویں اندھاری آکھدے۔ کھمݨ دے وی لشکار ہن، بارش ہی بڑی ودی ہے، بارش ہی تھیوے تے کجھ مٹی ٻاہسی۔